یا چھوہر ایہو کرے۔ السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل دے نال تہاݙی خدمت وچ حاضر خدمت تے نیاز مندی قبول کرسو۔ سڄݨو، کجھ ݙیہاڑے کولوں ساݙی ویڈیو کائنا بݨی ہئی۔ میں ہݨ اپݨے پیارے بھرا جناب بشیر خان تالپور دی کارگو سروس، بلوچ کارگو سروس تے چوٹی زرین نیو سٹی، بالکل ہی ہارس چوک دے نال، گھوڑا چوک ہے نا جیڑھا، اے ہیں جا تے میں اوندی دکان تے آیا ہیں تے اوں بہت بڑی خوشخبری سݨی ہے، بالخصوص چوٹی زرین والے واسطے کہ تساں کارگو سروس دے وچ کے جی دے حساب نال، اوں کولوں باقی معلومات گھنسوں، کلو دے حساب نال او اتھوں جیڑھی شے ݙیسو، او اتھوں تہاݙے کولوں ریسیو کریسن، تہاݙی منزل مقصود تائیں پہنچیسن اور آسان طریقے نال۔ کوئی شے ہوسی، نرم نازک شے ہوسی، ماکھی ہوسی، سخت توں سخت کوئی شے ہوسی، کپڑا ہوسی، سودا ہوسی، سلف ہوسی، ادویات ہوسی، کوئی ہوسی، کاغذات ہوسن، ڈاکومنٹ کوئی ہوسن، او چا کے امانتاً اپݨے ادارے دے تحت تھرو، بلوچ کارگو سروس دے تھرو، او تہاکوں آل پاکستان دے وچ سروس مہیا کریندا پئن۔ میکوں خوشی تھئی ہے کہ میں کیوں نہ ہووے کہ اڄ ایندے اتے ولاگ کر گھنوں، تاکہ ساݙے چوٹی زرین دے واسیاں کوں پتہ لڳ ونڄے کہ ایں ساݙی چوٹی زرین دے وچ نیو سٹی ہارس چوک، گھوڑا چوک دے نال ساݙی کارگو سروس جاری تھی ڳئی، جیڑھی غالباً ایندی 7 تاریخ کوں اوندی افتتاح کیتی نے، اور کافی اتھوں دے دوست کارگو، یعنی کہ 15، 20 بندے کارگو اپݨی کروائی چکن، ریسیو وی تھی چکن، رسیداں وی موقع تے ہن پئے۔ باقی میں خوش آمدید آکھساں اپݨے پیارے بھرا بشیر خان تالپور صاحب کوں، کافی عرصے توں اے فلاحی علاقے ادارے دے وچ وی کم کریندے رہ ویندن، تاکہ کوئی نہ کوئی ڈیفیکلٹ کر کے، ڈفرنٹ کر کے ݙکھاؤں دوستیں کوں۔ کجھ اساں چوٹی زرین والے سرائیکی لوگ وی ہیں، اپݨے وسبے دی سنڄاݨ واسطے، شناخت واسطے یا انہاں دی خدمت واسطے کجھ نہ کجھ کر سڳدوں۔ بسم اللہ میرا محترم، تساں اپݨی سروس دے بارے جو کجھ دوستیں کوں ݙسݨا ہووے ݙسیسو، انشاءاللہ سارے سڄݨ تعاون کریسن۔ السلام علیکم، مہربانی عبرت صاحب، تساں تشریف گھن آئے ہو ساݙے کارگو سینٹر دے اتے۔ میں سارے دوستیں دا مشکور ہاں جنہیں مطلب ساݙے نال تعاون وی کیتے۔ اے تہاکوں میں ݙسیندا پیاں، کارگو سروس ویسے اوہ پورے پاکستان دے وچ مختلف ناویں دے نال وی ہن پیاں، رجسٹر وی ہن پیاں۔ میں اپݨا مطلب ہے جیڑھا تہاکوں تعارف کرویساں بھئی اساں اے جیڑھا کارگو سروس شروع کیتی کھڑے ہیں، اے اساݙا جیڑھا سسٹم ہے، اے ہے ڈیوو دے نال۔ ماشاءاللہ۔ اوندی ساݙے کنے I D ہے، اوندے سسٹم اساں کم کریندے پئے سے۔ ایویں ہی چوٹی دے وچ میں ایویں محسوس کیتے جو بھئی ڈاکخانہ وی ہے، اے سسٹم وی چلدا پئے، اوں کنے ہٹ کنی تیز ترین سروس چل چکے ہن۔ مطلب ایویں ڈیوو وی ہے، ٻیاں ٻیاں کمپنیاں وی ہن، اساں ڈیوو نال الحاق کیتے۔ اے تیز ترین سروس ہے انہاں دی جیڑھی زیادہ کنے زیادہ اگر ٹائم وی لڳے، 12 گھنٹے دے اندر اندر پاکستان دے جیڑھے شہر دے وچ کئی شے مطلب پہنچݨی ہے، او پہنچ ویندی ہے۔ خوبصورت۔ تے انشاءاللہ ساݙا عزم ایہو ہے جو بھئی اتھاں رہندے ہوئے کوئی ایسا کوئی بندہ کم کرے جیندے وچ لوکاں دی بھلائی ہووے، تے اوندے وچ اپݨی انکم وی ہے، حلال ذریعہ معاش۔ جی، حلال ذریعہ معاش وی ہے۔ اے اساں شروع کیتے، جیڑھا مستقل اساں شروع کیتے، او 7 تاریخ کنے ساݙا سسٹم شروع تھئے۔ انشاءاللہ اے ٻہوں کامیاب ویندا پئے۔ اپݨا دوستیں دی وی مہربانی ہے، جیویں جیویں دوستوں کوں پتہ لڳدا پئے، اوں طریقے دے نال اساں اینکوں بھیجیندے پئے سے۔ تساں حضور کتنی کے جی تساں بھیج سڳدے ہوندو، اوندا طریقہ کار کیا ہے؟ اچھا، ولا ݙوجھی ڳالھ ہے، تساں ایں ٹائم تک کیڑھے کیڑھے اضلاع تک اتھوں دے لوکیں دیاں تساں امانتاں یا کارگو سیٹ جیڑھے ہن تساں پہنچا سڳو؟ ہیں ٹائم مطلب ہے جیڑھا ساݙے کنے رسید ہن، اساں لاہور، سرگودھا، جھنگ، کراچی، اپݨا ایویں رحیم یار خان، انہیں انہیں شہریں چ اساں بھیجے۔ ایندے وچ مطلب جتنا وزن وی ہووے، او اساں بھیج سڳدے ہیں۔ کارگو سروس دے وچ اے مطلب اے سہولت موجود ہے۔ اوندا ہوندا ہر مطلب اے اپݨا ہک کیٹیگری ہے، کلو دا حساب ہے۔ ایویں اگر ڈاکخانے گھن گھنو، انہاں دا ہک معیار ہے، یعنی 5.5 کلو اگر انہاں دا وزن تھی ڳیا تو انہاں چارجز 10 کلو لائن۔ لیکن ساݙا جیڑھا اے سسٹم ہے، اے ایں کائنی۔ جتنا وزن ہے، ہوں وزن دے حساب دے نال مطلب چارجز لڳدے۔ فکس چارجز ایں نہیں، کیوں جو اے حالات دے مطابق ریٹ چینج تھیندے رہ ویندے نے، کیوں جو ڈیزل پٹرول دے قیمتاں دا تعین جیویں جیویں تھیندا ویندے، اوں حساب دے نال سروس وی اونکوں اتے تلے ضرور کر ویندی ہے۔ ایہدی وجہ واسطے میں تہاکوں اے نہیں آکھ سڳدا کہ ہر 15 ݙیہاڑے دے بعد ڈیزل پٹرول دی قیمت جیڑھی ہے، اتے یا تلے، تلے نہیں سے آکھ سڳدے، یعنی کہ اتے تھیندی ویندی ہے اوں حساب دے نال۔ جیڑھے ساݙے دوست صارف ہن یا تہاݙے نال کوئی الحاق کرݨ چاہندن، منسلک تھیوݨ چاہندن یا تہاݙی سروس توں مستفید تھیوݨ چاہندن، اکثر زیادہ تر اے ہوندی ہے کہ ݙو ݙیہاڑے دا آکھے نے، ہک ݙیہاڑے دا آکھے نے، چار ݙیہاڑے دا آکھے نے، اکثر شئیں گم تھی ویندیاں ہن۔ یا بھڄیاں ترٹیاں ملدیاں ہن، یا چیریاں پاڑیاں ملدیاں ہن، اینجھیاں شئیں ہوندیاں ہن۔ تساں ایندی کیا، یعنی کہ تہاݙے کولوں وارنٹی ہوندی ہے کہ تساں بالکل ہی خالص طریقے نال ہی تساں او شئیں انہیں دے گھر تک پہنچیسو؟ ہاں، بالکل، اے ٻہوں ہک اچھا تہاݙا سوال ہے۔ عبرت صاحب، ہیں چیز کوں محسوس کریندے ڈاک خانے دے کئی دفعہ اے جیڑھی زندگی اساں ہی گزاری بیٹھے سے، چیزاں بھیڄیاں ہی ہن سے، منگوائیاں ہی ہن سے، اوندے ٻہوں چیزاں ترٹ ویندن۔ ترٹ ویندن۔ ایندے وچ ساݙے کنے ہک مکمل سسٹم ہے، اساں اوکوں پیک کریندے ہیں اور گارنٹی دے نال او چیز اگر ترٹ ویسی، اساں اوندا معاوضہ ݙیسوں۔ اگر او چیز مطلب ہے کتھائیں گم تھی ڳئی ہے، ساݙے کنے مطلب ہے CN number ہے، ہر چیز ہے، پرلا بندہ ریسیو کریسی، پرلے بندے دا میسج ویسی بھیڄݨ دو بھئی تہاݙے فلانے بندے نے اے چیز ریسیو کیتی ہے۔ اے تاں گم تھیوݨ والی تاں کوئی ڳالھ ہی کائنی۔ اچھا، تساں فرض دا میں کوئی شے 5 کلو یا 4 کلو ملتان بھیڄݨ چاہاں تے اوندا 1 kg دے حساب نال کیا تقریباً اوندے ہوسی؟ ایں ٹائم؟ او مطلب، آکھݨ دا مطلب ہے جو کوئی خاص تعین نہیں، ہیں ٹائم اگر ملتان تک اوندے چارجز جیڑھے ہن زیادہ توں زیادہ 70 روپے لڳ ویسن، 50، 70 روپے ملتان تک۔ فی kg؟ فی kg۔ سڄݨو، میݙا دل آہدے جو میکوں مفت دی ڳالھ ݙسی ہسی، سروں آسان 70، میݙا دل آہدے جو اگر 100 روپے کلو وی kg دے حساب نال میݙو اگر 10 کلو، میݙی قیمتی شے اگر 10 روپے، 100 روپے کلو دے حساب نال 10 کلو 1000 روپے گھن گھنے نا، میݙے کولوں بہت بڑی آسانی ہوندی ہے۔ کیوں جو جیڑھا فرض کیتا اگر 10 کلو وی میکوں ملتان تئیں کارگو سروس دے ذریعے میݙے دہلیز تک، میݙے در تک، دستک تک، واٹس ایپ دے ذریعے میکوں انفارمیشن وی ݙے ݙیسن جو تہاݙی شے پہنچ ڳئی ہے۔ اوندا اے تے 60، 70 روپیہ، 50 روپیہ ݙسیندا ٻیٹھے، 100 وی گھنن، انہیں دے پلے پوسی ونڄ فرض کیتا 1000 روپیہ۔ تے میݙی اوندے وچ جیڑھی 10 کلو دی شے ہوسی، او میݙی ہوسی 30,000 روپے دی۔ ہیں کولوں بہتر ہے دوستو، اے بلوچ کارگو سروس دی تساں مکمل فائدہ چیسو۔ چھوٹی زرین دفعہ ولا ݙسیندا ڄلاں جو نیو سٹی ہارس چوک دے نال، گھوڑے چوک دے نال میݙا پیارا بھرا جناب بشیر تالپور صاحب نے اپݨی سروس دا آغاز کیتے ہیں 7 تاریخ کوں۔ میں ایندا رسیداں وی ݙٹھین کہ میں محسوس کریندا پیاں کہ میݙے واسطے اے، اساں سارے سرائیکی دوستیں واسطے، چوٹی زرین والے واسطے نعمت توں گھٹ کائنی۔ مکمل تساں ایندا تعاون وی کرݨے اور ایندے نال وی تھیسو۔ تے رابطہ نمبر میں اتے کانٹیکٹ لکھ چھوڑیساں۔